This course comprises a book entitled Persian Language Teaching. In Persian آموزش زبان فارسی. تمرین 55. Exercise 55. واژه درست را انتخاب کنید. Choose the right word. نصف پرتقال. نصف پرتقال. نیم ساعت. نیم ساعت. 2 ساعت و نیم. 2 ساعت و نیم. نصف مردم. نصف مردم. نصف کتاب. نصف کتاب. نیم کیلو. نیم کیلو. نصف خانه. نصف خانه. نصف شب. نصف شب. نصف پول. نصف پول. 195 و نیم. 195 و نیم. نصف راه. نصف راه. 3 و نیم. 3 و نیم. 3 کیلو و نیم. 3 کیلو و نیم. نصف 7. نصف 7. نصف 3 1 و نیم است. نصف 3 1 و نیم است. نصف موضوع. نصف موضوع. نصف قیمت. نصف قیمت.